أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين يا رب العالمين. سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و توانبه گلی گهدارن هیجا و برومت. گلی گهدارن هیجا به اذن و دستور رب عالم ام درس آخوی ویجار دا دربار سوره حجرات دا ام هنکی آگاهی بدن و درباز درس قرآن پیروز ببن. گلی باورمندن هیجا بریا هر تشتدا دوی انوی بزان بن دین خدا جبونا جیان هاتیه. دین خدا جبونا خوشگرنا جواکی هاتیه. دین خدا جبونا ساسگرنا شارستانی و عدالت نابر را گلان دا جواکان دا هاتیه. لی صد حیف و مخابن اف دین پیروز هنک دیندار سختکار جبونا کشتن بکار آنینه و بکار دینن. و از دعوت همو کسان دکم، همو کسان و دخوینم او کسین کد بجن از مروفم از باورمندم بال پونجاندنا تفکر کردنا لسر سوره حجرات او حقیقت کد خدا تحویل کاتشنه. گر راست باورمند بن، گر راست مروف بن که دوزا راستی دکن، دوزا مروباهی دکن و دوزا کد بجن ام باورمندن دوزا دین خدا دکن بلا لسر سوره حجرات بفکرن و بلا بوجدانی به انصافی ملحظه بکن گلو او جیانا کدنا و مسلمانان داده کرن که علاقان چقا به دین پیروزه و او دین کجالی هنک مروفان و تی گوتن گلو چخا نیزی وان حقیقتانن دینه تنه به هنک تشتان مروفان دخابینن مروفان رادزینن کجوان حقیقتان به های بن به خبر بن تنه قسم عبادت قسم ذکرتی نظام بله بی گمان دین خدا دین عبادت دین ذکره جی لی نتنه او قرآن کو بحرکی به بنیه تجی جوهر و خزینه نه صد حیف و مخابن وان حقیقتان نای نزمان لا را حساب وان نایدن گورن تو وان حقیقتان دا آن نویرم بیشن آن دبنه باندورا هنک کسان دادمینن آن هنکی سیستمین خراب دادمینن آن کسین ظالم دادمینن و آن راستیان دل خود اوی کزانیارین اسلامین نابیشن اوی دبیشن جی پر و پر هم دکن مجی انسانان به تشت خرافان به تشت که اصل و بنگه هاوان استار وان تنه بوان خرافایان مجی انسانان تمرینن انسانان بهشت کن انسانان عقلی وان سلیم جوان دستینن امره بنرن اف سوره پیروز که چت خدا دگیره به اذن خدا امی بکرتایی وان حقیقت ما بین زمان بلی سوره کی کرته مدینه منوره دا نازل بویا برجیر بویا اما بریا خواندن آوی دا دوی مرف لسر وان حقیقت این که از سوره خدا وان حقیقت نان دحوینه وان بنگه ها شارستانی که خدا دحوینه که چنه
دوی مرول سر وان بفکره نه که همه معرف خواندنه که وها رند بخوینه درباز به دوی معرف به ساعتان سر بفکره خدا چه بجه لها والله گلی باورمندین هجا ام بناو خدا سوین دخون گر سوره یا حجرات تنه او کسین که دبیجن ام باورمندن مسلمانن و کتنن هف و نکارن جه درکوین کتنن اوا چامور اکی دا وی سوره پیروز تسلیم ببن تسلیم وی سوره پیروز ببن و وی سوره تنه بخنه حاکم شخوارا والله دیجوی چامور درکوین لارا تو ببنه مروف تو ببنه مدنی تو ببنه انسان اذا مجوان حقیقتا بپار بن آن حقیقتا و راستیان قبول نکن نکارن جوی چامری درکده نکارن جوی بیرا طاری و کیر کو کتنه تیدن کارن جه درکده لارا نابینن کورن ریا خشاش کرنه لی قرآن پیروز وکی چرای کی پیشامه وکی فندک پیشامه رونهایی بکه همو عالم کار رونهایی بکه سری الویریه نادم بله اف سوره پیروز گلک حقیقتا دخوادا دگیره و دخوادا بنگه ها شارستانی ها پیروز دگیره امی چند خالان بین نظمان دیگل کرتایا خواه دیگل که 18 آیته اما گلک حقیقت مزن دخوادا دحوینه و دخوادا دگیره یکمین اف آیت سوره پیروز دبیجه گلی باورمندان گلی مروان نکون بریا حکم خدا و رسولی بی بسر خو حکم نکن لگور خو دینه کی آوا نکن گر هون دخوازن پرسکرکا خو چاره سر بکن دوزو دعوا خو حل بکن و حکم خدا و امر رسولی وی لوینه سری لوان ریان بدن سری به حاکمتی قرآن پیروز بدن نکنه پیش حکم خدا و امر رسول خدا دویمین باورمندان هیرا ادبت که ادب کرنت خدا ده حوینه تایبتیش بونا رسول خدا علیه الصلاة والسلام جواک که داده ما ادب تربیه بچوک مزنای تو نبه او جواک محکوم خرابونه تایبتی دما که رسول خدا نوا مرو دابه دوی مرد دنگ خواه داهی سر بلندر نکه مسلمان هم پیوار ده شارت که یعنی قدر و قیمت بدن رسول خدا خصوصی سیمین که دین جواکه اف خالا سیمین وی که دتا نشان که دین جواکه جواک به چه خراده به دبیجه گلی باورمندان گلی مروان دما یکی فتنگر یکی اهل فتنه و فسادیه اهل خرابیه خودی نیته که قریش مروه که فاسق جوارا خبره که آنی تشته که آنی وی بلاو نکن باور نکن به لگور وی حرکت نکن تب نگرن بکولن کار آسیاوی های آن تنه لورا جار های گوتنک تنه دبست سبب فلاکته که مزن گر گوتنا وی فتنگره وی فساد وره کرن تیمالا وان خرابه به تیمالا وی جواکی خرابه دوی هون گوتنا وان حرکت نکن هل نیم اعتباری گوتنا وان چخواست خاله کی گرنگه یعنی کی چی گو دوی مرف باور نکه مرف تشتان بکوله کار آسیو هی آنتونه حالا چارمین گر نوبرا دو طایفان دا آن دو گلان دا آن دو نیجاندان دا آن دو کسان دا آن دو مالباتان دا آن دو دولتان دا نگرنگه کید و بلا ببه دما کو شر چی بو نخوشی چی بو پفچون چی بو گلی باورمندن دنه که هید نوا قرنه داننن هون تماشوان نمیننده بشه وانا لحف بینن آشیتی نوبر آنا دا ساز بکن بلا او آگیر گش نبه
و هر دو طرفان لسر عدالت الهبینن. اگر آل یکی بر صلح را بر آشتی را نهاد، هون تف به هف را دجبری وینه که بر صلح را نای دجبری وی در کبن، حتی که بزرت بال حکم خدا به. ام گرینگیا وی آیتا پیروز بنیرن، ام گرینگیا وی خالا گرینگ بنیرن گلی باورمندا. لی کی جان آلی ستوره گلک دل خدا وی دجا مسلمان خود دنوی ملی. اف نه نشان مسلمانتیا راستیه، اف دروکاریه اوی هانه. اف مسلمانتیا هنه دروینه نه راستیه. گر هون راست من دهین بال حقی جه بگیرن. باب واجی نه حق بد وی هون باب خود جه نگیرن. دجمن واجی مافدار بد وی هون بال دجمن خود جه بگیرن. ده حقی دا. هانا لحب بینن بلا شر گشت نبه، بلا آگر مغزل نبه، بلا مال انسان خرال نبه. و تماشاوانجی نمینن. لوی نسکنن. دنوا حرکت اکی دابن، دنوا تفگر اکی دابن. و کید بن بلا ببن. اوی قرینت کن دبه مسلمان بن، دبه نمسلمان بن، دبه جدینه و نبن. اما دبه هون آگره بطافینن. آرمان جواب بلا خوشیتی، آشیتی، براتی وره آوا کرن و ساس کرن. خالا پنجمین خدای دلوان فرمانده که بجا بلا تو قوم بچوک نبینه، بلا تو گل بچوک نبینه، تنازی خواهد نکه، تو کسی بچوک نبینه، بچه که بچوک لی ننیره. دبه اوی بچوک تی دیتن شوینه کوی بچوک دبینه 1000 قات شتر به. خدا قده خد که بینه هانه، هر کس مروبه، هر کس مافی خواهی خوزایی هیه، مافی کسی تو نیه ین دنه بچوک ببینه ام بچه که حقارت واری لی بنیره. خدا وی قده خد که. خالا ششمین بشه گلی باورمندان، گلی کسی کوین بشه ام مروون آجانتیه نکن، جاسوستیه نکن، آجانتیه دجمن دوست خواه نکن، خاینتیه نکن، غیبت هف نکن، پشت هف بخرابی بحث هف نکن. محشارت که رب عالمه مدنیت اوه، شارستانی اوه. خالا هفتمین خدا فرمانده که گلی مروان بزن بن کو کوا توان یکه هونج باب و دایی که کی هاتنه که آدم و حوایه بلندای کسی سر تو کسی تونه. خدا بله و ارقاق چکریه، نجات چکریه، ملت چکریه، عشیر چکریه، ایل چکریه. جبونا کوین هف دو ناس بکن، کوین حقوق هف بن پی نکن، هین ریز و حرمتش حقوق هف را بگیرن. و ویجی بزن بن بلندایا تو کسی لسر تو کسی تونه، بلندایی تنه به تقواتیه، به باشیتیه. کی باش به، کی عادل به، کی عدالت الهی بخوازه و درواز جیان خواه بکه و امر و فرمان خدا بیک بینه، کار مروواهی بکه قنج اوه. کی دبه بلا ببه لأرقوي لنسبوي لنجادوي لرانجوي ناين راندن كيد بلا ببه إن أكرمكم عند الله أتقاكم ببشه. نام نشان ديارة جالي باورمندان بلنداي بنسب نينه، بأرقي نينه، بأرنيگاري جغرافياي نينه. في أنوان حقيقات هما راستيان ببينن و بزانن و درواز جيانا خواه بكن. ما في كسي تنهكو خواه مزن و ارق دینه بچوک ببینه. از فلان ارق ما آنج فلان نسبه ما یا دبت جوی بی. اما اف نشان بلندای نینه، اف شهینا بیوانا بلندای نینه. گردت خوازیل بال خدا بلندر بی ده حقوق ده دیسانش تشخوا تقوات بی ببه دیسانش حقوق ده وکو هبن. اما البال خدا که تو تقواتر بی تو رعایت امر و فرمان خدا بکی خوش گناه جزلمش حقارتی دور بکیش، خاینتی و ببختی و فسادی و شیطانی دور بکی. بله بلندای تر بال خدا هست. تو مروه که برومتی بنرخی بقیمتی راستیه دا تو هجای دنیای. اما ده حقوق ده دیسانجی تو نکاری خواه بلندر که سر کسی اندنی آن سر ارقیدنی دوی تو نفس نبی باخواه. خالا هشتمین
اسلام نکو گوتنا من باوری آنیه تنه بسه بگوتنا ما ایمان آنیه ایمان آنین تنه تش چاره سر نابن شرط ایمان کامل هه مؤمن کامل تین زمان هن دوی مره باوریه که سالم بینه به خدا و به رسولی وی و مره به اخلاص به و دریا حقی دا مره تکوشینه بکه جهاد بکه جبونا حاکمیت حقی حاکمیت راستیه که حقی مظلومان وره داین یه ظالمان جی حد وان وره نشان دان عدالت اوش که که مره حقی مظلومان بدهتی یه ظالمان جی حد وان بدهتی که مره تکوشینه که اوها بکه و کار قنج کار آشتیه بکه ایمان پوی اوای کامل ده بگوتنا ما باوری آنیه تنه تره ناکه و هنک حقیقت دنجی گری باورمندان یعنی اف سوره یا کرد لیوان حقیقت مزن که بنگه ها شارستانیه بنگه ها خواشیتیه آشیتیه حمید خوادا دگیره و دحوینه دوی هر باورمند نکو جارک دو به جاران سروی سوره ده هره وان حقیقت کتخوا داده گره سر بفکره ملحظه بکه و ام چخواست نیزی که وان حقیقتان او حقیقت چخواد جیان آمده هنه ام ببینن کار ام جواگه که چوانن ام چخواج راستیا خواه راستیا دین خدا دیرن و دوی ام ویجی بزن بن اف که ماسین که مسلمان دکن ام نخنوی دین پیروز جبونه ما چافکانی ها هری پیروز یکانه قرآن پیروزه وان خالن گرنگ وان مادین گرنگ وان حقیقتان امش قرآن جوارات بيشن نكوش جهة كدني نقولنا علي ولي بل هناك شايفين بيروز دماتين دو تماشيت كي عالمي وان حمي خلقي كخوا مسلمان دارن شام ابقاس كي ذكر كده بشه جنتي خالي سري وا شاكي بيروز ذكر بيگومان بلا کس شاش فهم نکه ذکر جد شاكي بيروزه مرو ناوی خدا بینتا زمان میگه شوی بکه گلک چی پیروزن اما دیگر وان راستیان هیچ ما وان حقیقتان دجار ناین نسمان انسان تینه کشتن هیچ ما بیدنگ تنینن کی دبه بلاوه به دین مظلومان نای پرسین هیچ ما نای نسمان یعنی اف دین پیروز ده دستی ودا کتیه بلای هین خواه خواهی ده حسبینن و هین نایلن او روحنایوی بیت خویاندن و تنکر یک خصیت نوا جهه که تنگ دار نهیلن که انسانی راستی ببینن نه بخواد که نه تهیلن خوش بری دنه آلی لسر کسین که راست باورمندن که لهنگ و قهرمان و عگیتن و راستی دین خدا فهم دکن دزانن دوی وان راستیان بین نسمان دوی بزامن که قرآن خزینه کی بیداویه دوی معرف آلیه که تنه نه تا زمان همی آلی قرآن بین زمان تایبتی آلی جیانا جواکی دا سوشال حیات کد بیشن آلی حقوق دا آلی عدالت دا نه عبادت کو پر حقوق تنه به والله خوشتی ناینه او عبادت کو پر عدالت تنه به والله خوشتی ناینه او ذکر کو پر راستی تنه به حق گرتن تنه به حق گوتن تنه به والله خوشتی ناینه خدای تعالی مج راستی قرآن پیروز محروم نکه وان حقیقتا به مبدأ فهم کردن و به مبدأ جیان کردن حس کردن وانا بخت دل مدا حفظ مج شر ظالمان به بخت و خائن و فسادان بکه و مج ریا کو قرآن نشان مدا مج وی ریا مزن و وی جعدا فرو درش دیر نکه و جدا نکه امانت خدا بن خدا حسبی که درس آپیوه اما سوره حجورات لگور امکانات خواه و بکورتایی اما بین نزمان اونها امانت خدا بن بمینن ده خیر و خوشیه ده